الرحیم۔ سئیں، عوام دی پرزور فرمائش تے اے میں پہلی کیسٹ بھریندا پیاں۔ نال تعارف وی کرائی ونڄاں کہ میں سرائیکی شاعر سیف اللہ خان سیفل، خان گڑھ ڈوما، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ آلا، مشاعرے دی کیسٹ بھریندا پیاں۔ تے اے تعاون ہے ساݙے محسن، ساݙے ٻہوں دوست مخلص سئیں حاجی محمد سلیمان گراموفون کوٹ سمابہ والے، جیرھے اکثر ساݙے عوامی گلوکار سجاد حسین ساقی صاحب دیاں کیسٹاں وی بھریندے ہوندن تے او میݙا اکثر کلام ڳاندے ہوندن۔ عوام دی فرمائش ہے کہ تساں ہک کیسٹ مشاعرہ دی بھر ݙیو، تاہوں میں ہک کیسٹ بھریندا پیاں تے نال امید کرینداں تساں ایکوں بے حد پسند فرمیسو تے سرائیکی دی شان ودھیسو۔ تے اے کیسٹ میں اوں محبوب دے ناں کرینداں جئیں اپݨے عاشق دی خاطر رسوائی دا اینجھا زخم کھادے جیڑھا مر مردیں تے نئیں چھٹ سڳدا۔ ہݨ میں ہک نظم کنوں شروع پیا کرینداں، امید اے توجہ کریسو۔ اے سئیں محبوب مل پئے تے ہوندے نال میں ہک ہجھ دا جھیڑا پیا لینداں تے کیویں پیا لینداں سئیں، توجہ ہووے۔ اے تاں مل پئیں سڄݨ، نی تاں آندا پیا ہم تیکوں آڳت تے نیڳت ݙساوݨ کیتے۔ اے تاں مل پئیں سڄݨ، نی تاں آندا پیا ہم تیکوں آڳت تے نیڳت ݙساوݨ کیتے۔ چار سنگتی سݙے ہم فقط میل لیوں تیݙی منت سماجت مناوݨ کیتے۔ مختصر میݙی عرضی ایہا ہے سڄݨ، تیکوں کرݨی ہے دعوت ایں ساوݨ کیتے۔ تیݙا ناں گھن تے کوئل ودی کوکدی، مور سکدے کھڑن پیلاں پاوݨ کیتے۔ وقت شہنشاہیں تے وی آ ویندے ہن، کہیں دی مجبوری توں فائدہ چاتا نہ کر۔ لوگ نظریل ہن، میکوں ݙر لڳدا ہے، چٹا جوڑا قیامت تے پاتا نہ کر۔ او ٻلپݨ دیاں ڳالھیں سبھے بھل ڳئیں، میݙا ناں گھن تے سینگے چڑیندے ہانی۔ محبوب کوں آکھیم کہ او ٻلپݨ دیاں ڳالھیں سبھے بھل ڳئیں، میݙا ناں گھن تے سینگے چڑیندے ہانی۔ تیݙا آکھݨ مرے سیفی گیفی شالا، میݙا فوٹو تے کونجاں ݙکھیندے ہانی۔ گݙی گݙا بݨا تے تیݙی ساݙی چن کوڑی مچھی دی شادی کریندے ہانی۔ او سبھے ڳالھیں کوں خواب سمجھی سڄݨ، جݙاں دلہن بݨا سنگ ٻلھیندے ہانی۔ مٹی دے گھر اندر ٻانہہ سراندی کوں ݙے رکھ کے ڳل اتے ڳل او سمݨ بھل ڳیا ہیں۔ ٻیا مکلیں دے ویلے ٹھڈے ساہ بھرݨ، کڈھ کے ہنجھوں او سر کوں چمݨ بھل ڳیا ہیں۔ محبوب کوں سئیں ویلھا یاد ݙیوائم جو پہلے توں اساں کیویں ہوندے ہاسے۔ میں آکھیے، او ویلھا یاد ہئی ݙینہہ جو لہہ ویندا ہا، تیکوں آہدا ہم ونڄ توں نہ ویندا ہاویں۔ رکھ میݙے سر کوں اپݨی توں جھولی دے وچ، میکوں والیں اچ انڳلیں پھریندا ہاویں۔ تیݙے بھولے بھنݨ کیتے رس پوندا ہم، کڈھ کے گدڑیاں ہتھوں توں منیندا ہاویں۔ میݙے بارے کوئی سازش اگر تھیوے ہا، گھروں بھڄ کے میکوں آ ݙسیندا ہاویں۔ او سبھے ڳالھیں کنڈ پچھوں سٹ کے سڄݨ، تاہوں چئوں چوݙیں دے وچ ہئی ٻولی ماری۔ تیݙا غیریں اچ ٻہہ تے کھنگھورا مارݨ، اے کھنگھورا نہ ہا، میکوں گولی ماری۔ اور میں کوئی تیݙے اتے اڄ کنوں عاشق کینمی۔ تیݙا اوں ویلے دا میں پرستار ہاں، تیݙا نکھریا اڄݨ اے جوبن کائنا ہا۔ نہ نکھتھا ہا تل، نہ ہئی سنگین کھل، نہ اے ناز و ادا بانک پن کائنا ہا۔ لب تے لالی نہ ہئی، زلف کالی نہ ہئی، لال جوڑا تیݙے زیب تن کائنا ہا۔ نہ ہئی شیریں زبان، نہ انداز بیاں، تیݙا اڄ وانگوں الطف بدن کائنا ہا۔ لوگ ݙیہدیں تیکوں حور و غلمان دا شک کریندن، شناخت والا کارڈ رکھ۔ میکوں اعتبار کائنی زمانے اتے، متاں کجھ تھی ونڄی کوئی باڈی گارڈ رکھ۔ کیونکہ اڄ زمانہ خراب ہے۔ توں میݙے ذمے جیرھا گناہ لئی ودیں، اے تیݙا شکوہ بالکل فضول ہے سڄݨ۔ جے توں انصاف چاہندیں تریا کل چا سٹ، جیرھا پرہا پنچایتی اصول ہے سڄݨ۔ میݙے ذمے لڳے تیں توں معافی منگاں، ٻیا وی جو جرگہ رکھیں قبول ہے سڄݨ۔ اونویں انصاف کر تے ݙسا جانیاں، جھیڑے دے وچ کیا تھیندا وصول ہے سڄݨ۔ توں جتھاں گھن ونڄیں فیصلے کوں سڄݨ، کہیں عدالت اچ تیں توں میں ہردا نمی۔ اونویں بس ہووی تاں ول بہانے کیہیں، تیݙی نبھدی پئی اے مائیں مردا نمی۔ میں تاں کہیں ڳالھ کوں جانی مردا وداں، ٻیا کہ یوسف دا توں جانشیں کائنوی۔ توں جتی آپ کوں آپ سمجھی ودیں، سوہݨا ہئیں پر توں اتنا حسیں کائنوی۔ میݙے وانگوں توں مٹی تے رہݨ والا ہیں، کئی سلیمان تخت نشیں کائنوی۔ اے تاں بس دل دی ڳالھ ہے جو مجبور ہوں، نہ تاں غلمان خلد بریں کائنوی۔ توں منیجیں تاں حاضر اونویں پہلے وانگوں، توں سردار میں تیݙی رعیت تھیساں۔ نہ تاں چیلنج ہئی سیفل وانگوں، ڳول آ میݙا ݙاڑھی تے ہتھ ہے میں بیعت تھیساں۔ کیونکہ اساں جیہاں ڳول ہوسیں تے ول پتہ لڳسی۔ ہک بند عرض سئیں کہ اڄ عید دا ݙینہہ ہے، ہر سنگتی ہک ٻئے کوں عیداں ݙیسن۔ میں سوچ ٻیٹھم لجپال اجھو میݙے گھر آ عید کریسن۔ پر خبر نہ ہئی اڄ غیر سبھے میݙا دلبر چا نکھڑیسن۔ ٻیا ہر کئی سیفل خوش ہوسے، میکوں آ ہمسائے پرچیسن۔ آدمی میں کنوں آ پچھیا، اڄ کیوں مونجھا تھی ڳئیں؟ کیا ڳالھ کیا ہے؟ کوئی وجہ تاں ݙس۔ میں آکھیے، چند ݙینہہ تھی ڳن، چن رنج تھی ڳئے، ہݨ گفت شنید نہیں تھیندی۔ سچ آکھݨ کوں دل آہدی ہے، پر یار امید نہیں تھیندی۔ جیویں غیر توں نفرت ہس اونویں، اڄ میں ݙے دید نہیں تھیندی۔ حالات کنوں معلوم تھیندے، میݙی سیفل عید نہیں تھیندی۔ میں عید آلے ݙینہہ روندا ٻیٹھا ہم، دوست آ ڳن، سڄݨ آ ڳن۔ انہیں آکھیا، یار، کیا ڳالھ ہے؟ اڄ عید دا ݙینہہ ہے، ݙیہدا ٻیٹھاں، خوش ہر فرد بشر ݙسدے۔ میں انہیں کوں جواب ݙتے، اڄ عید دا ݙینہہ ہے، ݙیہدا ٻیٹھاں، خوش ہر فرد بشر ݙسدے۔ ہے ہر گھر خلد بریں وانگوں، ہک میݙا گھر سنڄ بر ݙسدے۔ ہن ہر منہ توں مسکار مٹھے، بس حال میݙا ابتر ݙسدے۔ ہک میں سیفل دا عید دے ݙینہہ منہ نال ہنجھوں دے تر ݙسدے۔ کہ جیویں وچ پردیس دے کئی پردیسی وطن دی عید کوں لوہندے، یا کئی بیمار اخیر ویلے جیویں سڄݨ بعید کوں لوہندے، جیویں بے پرواہ معشوق دا عاشق گفت شنید کوں لوہندے، اونویں سیفل رات ݙینہاں ٻیٹھا لاغرض دی دید کوں لوہندے۔ دوستیں آکھیا، اچھا، عید شوال تاں نصیب نہیں تھی، کوئی ٻی عید وی نصیب تھئی؟ میں آکھیے، جیویں عید شوال نصیب نہیں تھی، اونویں عید ضحیٰ وی ڳئی اے پئی۔ کیا حال ݙیواں جیڑھی عید دے ݙینہہ، بس نال اساݙے تھئی اے پئی۔ منہ ݙے دیوار اچ رت رنا، چن خوش تھی عید منائی اے پئی۔ میݙی سیفل میت ای ݙیڈھی تے، چن پیریں میندی لئی اے پئی۔ محبوب میں کنے آ ڳئے، میکوں آہدے، ݙس کراں کیا؟ میں آکھیے، ہئی چھڑی چھوٹ وے بے پرواہ، نمی آہدا زخم شدید نہ کر۔ ٻیا اے نمی آہدا ہر ویلھے میݙی ڳالھ اتے تنقید نہ کر۔ تیݙے ناویں زندگی کر ٻیٹھاں، توݨیں بے شک گفت شنید نہ کر۔ کئی تل سیفل دا یاد ہووی، ہیں سال تاں غیریں عید نہ کر۔ میݙی ہک وی ڳالھ دی اڄ توݨی بالکل تائید نہ کیتو، وے بے پرواہ۔ میݙی ہک وی ڳالھ دی اڄ توݨی بالکل تائید نہ کیتو۔ ہر ڳالھ رقیب دی من ٻیٹھوں، توں کجھ تنقید نہ کیتو۔ پیا آخری عرض ہݨ پیش کریندئیں، جے تجدید نہ کیتو، میݙا پڑھݨ جنازہ آویں پیا، جے کٹھے عید نہ کیتو۔ چند دوست آ ڳن، آکھینے، اپݨا تعارف تاں کرا، توں ہئیں کون؟ میں آکھیے، میں سکھ سانگے ہاں قید قفس، ݙکھ سانگے خلد برین آں۔ جتھوں بھل تے کئی نہیں آ لنگھدا، میں او رستہ سنگین آں۔ ہر فرد جہان تے خوش وسدے، ہک میں اجڑیا غمگین آں۔ جیندی ہر ہک عید قضیہ ہے، میں او سیفل مسکین آں۔ اوندے چہرے توں معلوم تھیندے، گھر غیر دے ٹک تے اندا پئے۔ محبوب میݙے دے ناں آکھینے، یار او اندا پئی سامݨے، اڄ زلفاں کھلیاں ہوئن، چکر کیا ہے؟ میں آکھیے، اوندے چہرے توں معلوم تھیندے، گھر غیر دے ٹک تے اندا پئے۔ یا کئی گھر اڄ آباد تھیسن، یا ہک دی سک تے اندا پئے۔ ہے ہار سنگار عروج تے اڄ، بݨ یوسف وک تے اندا پئے۔ ݙیکھاں کتنی سیفل قتل تھیسن، اڄ نوکاں چھک تے اندا پئے۔ دفنا ݙتے نے، منکر نکیر آ ڳن، سوال جواب پچھݨ پئے ڳن۔ آکھینے، کیا حال تھی ڳئی؟ اے کیا ہے بݨائی حالت؟ میں آکھیے، میکوں درد نکیرو نہیں بھلدا، ایہو محشر تئیں سانول دا۔ چن ایویں لاش توں آن لنگھے، جیویں نہ ہا واقف پل دا۔ پیا الٹ زمانہ میت اتے، کہرام اٹھیا ہل ہل دا۔ رہیا مرک تے پچھدا کانجھیں توں، ہݨ حال سݨاؤ سیفل دا۔ انہیں آکھیا، کوئی اتنا سوہݨا ہا تیݙا محبوب؟ میں آکھیا، طیور پھڑک تے آ پمدن، جݙاں ڈھول نقاب ہٹیندے، دید بھویندے۔ جیڑھے ڄٹ لوک ٻیٹھے ہوسن، او آکھسن، طیور کیا ہے؟ میاں، پکھی دی جمع ہوندی ہے۔ میں تہاکوں سلیس کر تے سݨاواں چا، جو پکھی پھڑک تے آ پمدن، جݙاں ڈھول نقاب ہٹیندے، دید بھویندے۔ لب چولے تاں پھل کردن، ٻیا زلف جݙاں سنگریندے، جھڑ تھی ویندے۔ ہل تور ویندے غیور جݙاں، پا کجلا نوک چھکیندے، جگر چریندے۔ سیفل جیہیں کئی شودے ݙینہہ اچ قتلام کریندے، مار سٹیندے۔ اچھا، اے وت ظلم عجیب ݙٹھے میں ڈھول نموز ابچھ اچ۔ لا درنگ تھی تے ہݙیاں توں کھڑ ماس اݙیندے تچھ اچ۔ اساں پھڑک پھڑک جند ݙیندے پیوں نت سوز فراق دے رچھ اچ۔ ݙے ساڑے روز دے سیفل کوں ونڄ ٻہندے غیر دی کچھ اچ۔ میں کنوں چند سنگتیں آکھیے، اے ݙس تیݙا ڈھول تیں کنوں آخر رس کیوں ڳئے؟ چند سنگتیں میں توں آن پچھے، ݙس کیوں مقسوم تے رس پئیں؟ تقدیر کوں ناز نہیں بھاݨا، تاہوں یار نشانہ گس پئیں۔ نہ منہ تے پٹ توں عید دے ݙینہہ، اونویں کسݨا ہاوی کس پئیں۔ تیکوں سیفل سارے پرچیندوں، ارمان تھئے یارا مس پئیں۔ میں آکھیے، محبوب دے کہیں فرمان تے میں تنقید نہیں کیتی اڄ تک۔ جیڑھے مثال ݙیندن سئیں کہ جیڑھے روزے رکھدن او عیداں کریندے رہندن، میں اوہو ڳالھ پیا کرینداں کہ محبوب دے کہیں فرمان تے میں تنقید نہیں کیتی اڄ تک۔ توݨے کہیں ویلے اوں کھل تے گفت شنید نہیں کیتی اڄ تک۔ میݙی غربت تے اوں بے پرواہ چن دید نئیں کیتی اڄ تک۔ میں سیفل روزے ڈھیر رکھیم پر عید نئیں کیتی اڄ تک۔ میں ہݙیاں دے مجموعے کوں کر قید قفس توݨیں آب نہ ݙے۔ ݙے سول دیاں چوڳاں تروڑ چا پر نمی آکھساں ڈھیر عذاب نہ ݙے۔ توݨیں بسمل تھی میں پھڑکاں پیا توں رخ تے پاک نقاب نہ ݙے۔ جیڑھا لحظہ سیفل نال ٻہیں پئے سݙنی غیر جواب نہ ݙے۔ لوکیں آکھیے اے ݙس اتنی بیمار تھی ڳئیں کیا چکر ہے؟ میں آکھیے میں وانگوں جیرھے اڄڑ پندن گھن زہر طبیب توں کھمدن۔ تھی لاغر مرض دے بستر تے ونڄ چادر تاݨ تے سمدن۔ میکوں سنگتی آہدن نہ گھٻرا ایویں کئی اڄڑیے وس پمدن۔ میں آہداں سیفل مشکل ہے کݙاں باز اڄے ہتھ امدن۔ میاں میں اڄ آنگوں ایویں غریب تاں کائنا ہم، میں تخت نشین سلیماں ہم، دنیا دیاں ہوکاں کھا ڳن۔ رب ہر دی سݨدے، غیریں دے ساہ ٹھڈھے کوکاں کھا ڳن۔ ہل عرش ڳیا ہے وݨ ݙال ݙکھائے نے، برہوں سوکاں کھا ڳن۔ اے حال جو تھی ڳئے سیفل دا، ݙینہہ رات سلوکاں کھا ڳن۔ ہݨ جیرھے کجھ انگلش پڑھے ہوئے لوگ ہن، انہاں کیتے ہک ݙوہڑا ہے کہ میں نال اکھیں دے ݙیکھ آیاں، اڄ ڈھول تے غیر سلیکٹ ہن۔ میکوں غیریں آن ݙسایا ہے کیتے ڈھول نے غیر سلیکٹ ہن۔ نہ فرق ہا کئی ہک تل جتنی، ہا ڳل تے ڳل ڈائریکٹ ہن۔ ہس نال رقیبیں پیار دلوں، میݙے نال سڄݨ دے ٹیکٹ ہن۔ بس کہیں تے عذر نہیں سیفل، قسمت وچ یار ڈیفیکٹ ہن۔ جئیں ݙینہہ دا ڈھول اڄاڑی ڳے، ہݨ رکدے ٹھڈڑے ساہ نئیں۔ ہر انگ انگ سوز توں زخمی ہے، کوئی درد توں واندی جاہ نئیں۔ توں آپ سیاݨائیں تیں ٻاجھوں کراں منہ کن تے کئی واہ نئیں۔ تیݙے ہجر اچ سیفل ایں رل ڳیاں، ہݨ لبھدا گھر دا راہ نئیں۔ تے جئیں ݙینہہ دا کلہا سٹ تے ڳئیں، ݙکھ غم دی خاص حدود اچ۔ محبوب کوں آکھیم کہ جئیں ݙینہہ دا کلہا سٹ تے ڳئیں، ݙکھ غم دی خاص حدود اچ۔ تیݙے نقش قدم تے سر میݙا، ہوں ݙینہہ دا یار سجود اچ۔ تیݙے ناں دی تسبیح پڑھدا پیاں، ہے آخری جان وجود اچ۔ جیڑھے بچدے درد ہن سیفل کوں، ݙیویں مرݨ دے بعد درود اچ۔ نت غیریں وچ چن خوش رہندے، میݙی گفت شنید تے رس پوندے۔ کہ میݙے نال اوکوں ضدی ایہو جیہاں پئے ڳئے کہ محبوب جیندا ہی ہووے، ٻنہیں نال خوش ہے، اپݨے عاشق نال کݙہیں نہیں خوش تھیندا۔ نت غیریں وچ چن خوش رہندے، میݙی گفت شنید تے رس پوندے۔ توݨیں ہاں محروم زیارت توں، رہ قدمیں دید تے رس پوندے۔ لکھ در پوواں توݨیں ہر ڳالھ اچ، کوئی کر تنقید تے رس پوندے۔ کہیں سیفل ایں بدراہ کیتس، میݙے نال ہر عید تے رس پوندے۔ ہیں عید تے چھیکڑی آسرا ہا، اے جیڑھی گزر ڳئی ہے عید۔ ہیں عید تے چھیکڑی آسرا ہا، پر او وی یار ختم تھی ڳئے۔ پڑھ عید تاں آیاں آسرے تے، پر ولدیں کمر کوں خم تھی ڳئے۔ گھر آ تے حق ہمسائیں پچھے، کیاں نواں ظلم ستم تھی ڳئے۔ ہک ݙینہہ دے وچ تیں سیفل دے انج ہݙ تھی ڳن، انج چم تھی ڳئے۔ میں آکھیے چن عید دا ݙسدے ہر کہیں کوں، میکوں ݙیکھ نقاب چا ݙیندے۔ وت سال دے آس امیدیں کوں کر قتل عذاب چا ݙیندے۔ میݙا رب وی میݙے قاتل دی ہتھوں تیغ کوں آب چا ݙیندے۔ ہر عید توں سیفل ہک ݙینہہ پہلوں ڈھول جواب چا ݙیندے۔ میں انہیں کوں آکھیے ہݨ چھیکڑی مکئی ٻیٹھاں، آخری ایہا ڳالھ ہے کہ ٻہوں عرصے توں ایہا خواہش ہئی کݙاں سئیں دی میں تے دید تھیسے۔ اونویں پہلے وانگوں رل ٻہسوں، ول ساݙی گفت شنید تھیسے۔ ایہے دشمن ݙیکھ تے سڑ مرسن، ہر پوری آس امید تھیسے۔ ہیں عید تے سیفل ہک تھیوݨے، یا موت ہوسے یا عید تھیسے۔ محبوب میݙے کوں ݙٹھے نے، آکھے نے کون پیا آندے؟ میں آکھیے وت زلفیں دی اصلاح کر تے پیا قدم رکھیندے ٹک ٹک تے۔ اڄ نین آمادن قتل کیتے، کھڑا دید کریندے ہک ہک تے۔ کئی سر تسلیم جھکئی ٻیٹھن، بن دام شہنشاہ وک وک تے۔ سیفل کوں ݙیکھ تے غیریں کوں پیا بھاکل پیندے چھک چھک تے۔ اے تھوڑا میݙے نال ظلم کیتس جو توݨیں خون دیاں الٹیاں جاری ہن، چن دید ٹکا تے ڳے پیا۔ نسی تل جتنی محسوس کیتا، ایویں جھاتی پا تے ڳے پیا۔ ہس انگل شہادت ݙندیں وچ، وت کجھ تئیں آ تے ڳے پیا۔ پچھے سیفل پھٹ تے ٻرک تے مرچاں تیلی لا تے ڳے پیا۔ اڄ سدھ پئی اے او ٻئے ہوندن جیڑھے مردن پیار پریتیں تے۔ او جیڑھے ویلے اجڑ ڳیوں ککھ نی رہ ڳیا، ہݨ پتہ لڳے۔ اڄ سدھ پئی اے او ٻئے ہوندن جیڑھے مردن پیار پریتیں تے۔ اے سدھ نہ ہئی جو پھر ویسے ہتھ رکھ تے یار مسیتیں تے۔ کل منہ چڑھ تے چن آہدا ڳے اعتبار نی تیݙے نیتیں تے۔ ہیں سانگوں سیفل آ ڳئی اے ہݨ سوچ دے وچ جند ڳیتیں تے۔ ݙیکھو سئیں، جیکوں 16 سال حجاب دے وچ رکھ پال جوان کریجے، تساں اپݨے ہاں تے ہتھ رکھ تے ݙیکھو کہ جیکوں 16 سال حجاب دے وچ، پردیں اچ رکھ پال جوان کریجے، سرمایہ کل ہم زندگی دا بن اجرت دان کریجے۔ جݙاں حسن شباب عروج تے پہنچے، یوسف آن کریجے۔ جے سیفل اوہو چھوڑ ونڄے، کیندے نال ارمان کریجے۔ عرض ہے کہ ݙے جام وصال دا بے پرواہا، وقت اخیر اے مست چا کر۔ ایہا روز ازل توں حسرت ہئی، ہاں نال میکوں پیوست چا کر۔ احسان منیساں محشر تئیں، ایہو ترس رقیب پرست چا کر۔ میں سیفل سجدے سر رکھداں، توں کفن دا بندوبست چا کر۔ اے محبوب آ ڳئے، میں آکھیا ڳالھ سݨ، پیا قاصد ڈھول بھڄیندا ہم، ہݨ ونڄ نہ یار قطعاً ٻہہ تھی۔ بس وقت نزاع نزدیک آ ڳئے، مظلوم دی خواہش من ٻہہ تھی۔ نہ کفن پوا بس کیتی ونڄ، ہنے کپڑیں نال دفن ٻہہ تھی۔ ہے سیفل دی جند نکلݨ تے، جند جیویں لحظہ کھن ٻہہ تھی۔ کہیں میکوں آکھیا، اچھا اے ݙس ہیکوں جو محبوب بݨئی، اے کݙاں کنوں پسند کیتی؟ میں آکھیے، جیویں ازلوں دلڑی چاہندی ہئی، اونویں خالق ڈھول نواب ݙتے۔ ہے فخر یوسف ہر ڳالھ اچ، ہیکوں رب انمول شباب ݙتے۔ پر قسمت وچ ہا تھوڑے ݙینہہ، وت غیریں چا گرداب ݙتے۔ ہیں سانگوں سیفل نئیں بچدا، لقمان حکیم جواب ݙتے۔ اور جئیں ݙینہہ دی ڈھول ایاݨے دی اکھ نال رقیبیں اڑ ڳئی اے، میں چندرے دے گھر بے سیتی پچ گھرلاں گھت تے کھڑ ڳئی اے۔ میݙی آس امید دی راہکی کوں گھلی لک تاہو سک سڑ ڳئی اے۔ نہ ہکڑے پھٹ چھٹوائے سیفل، ٻی چاٹ ٻرہوں تھی ترڑ ڳئی اے۔ کہیں لوکیں آکھیے، اے ݙس کیندے رستے ݙو تاڑی ٻیٹھیں، کئیں ݙو ݙیہدا ٻیٹھیں، اڄ کہیں آوݨی؟ میں آکھیے، جیا، ناں تاں نمی ݙسیا، صرف آکھیم، اڄ آوݨا ہا محبوب میݙے، ہیں سانگوں ٻیٹھاں بھال اچ۔ ٻہوں وقت گزر ڳئے نئیں آیا، شت پھس ڳئے غیر دی ڄال اچ۔ آثار نظردن اڄڑݨ دے، آ ڳئی اے سیت زوال اچ۔ اڄ سیفل غیریں مار گھدی، ݙو ہتھڑ ݙانگ کپال اچ۔ تنگ تھی تے میں آکھیے، کوئی میں چندرے بے سیتے دی دل گھندے یار وکئو اے۔ ٹکے وٹوں ݙینداں ٻولی، ٻولے جو غرضئو اے۔ نئیں کچ دا بھانڈا لکھ واری، ازما ݙیکھو ݙکھ چئو اے۔ جے کھوٹی نکلے سیفل دے در تے آن سٹو شرطئو اے۔ میݙی زندگی دے حالات نہ پچھ جو کیا ہا کیویں تھی ڳئے۔ ہک سڄݨ آ ڳئے، آکھیس حال تاں سݨا اڄ کل کیویں گزردی پئی۔ میں آکھیے، میݙی زندگی دے حالات نہ پچھو کیا ہا کیویں تھی ڳئے۔ نمی سڄݨیں توں سنڄݨیندا ہݨ حال اڄ کل جیویں تھی ڳئے۔ منہ پھیر تے لنگھدے ہر سنگتی مقسوم جو نیویں تھی ڳئے۔ اڄ سونہیں ݙیکھ تے آہدن اوہو سیفل ایویں تھی ڳئے۔ میں آہداں جیا کہ اڄاں ہک چولے وچ کھیݙدا ہم ݙکھ درد کیتا کاں کوڑا۔ ڳیا ماس چمبڑ میݙا ہݙیاں کوں تھیاں وانگ کمان دے ݙوڑا۔ جل جگر ڳیا بھا ہجری وچ تھیاں سڑ بھڄ آن پکوڑا۔ نمی سیفل اڄ تئیں واندا تھیا ݙتے دردیں خوب مندھوڑا۔ میکوں محبوب آکھیے ڳالھ سݨ، تاں ہی اصلوں خود یکا قاصد بھیڄ بھیڄ تے میکوں بدنام کر ݙتی۔ تیݙے روز دے قاصد آوݨ توں میکوں جڳ بدنام چا کیتے۔ ملبوس ݙٹھو گل خاریں وچ تیں در تے قیام چا کیتے۔ ونڄ حسن دا مل پچھ مصریں توں تیں خاص کوں عام چا کیتے۔ ارمان ہے سیفل یوسف ہم پر تیں لیلام چا کیتے۔ جیویں دل گھندے کئی پکھی دی ݙینہہ رات جڳارا ݙے ݙے تے۔ اونویں دل میݙی کھس ڈھول گھدی ہتھ پھیر سہارا ݙے ݙے تے۔ تھی کھوڑی پیوم دائی ماریا محبوب وسارا ݙے ݙے تے۔ چن سیفل کوں بدنام کیتے ہر شہر وکارا ݙے ݙے تے۔ سجھ ابھرے توں ݙینہہ لہندے تئیں چن روز رقیبیں رہ ویندے۔ جیڑھا مونجھا ݙیکھ نہ سہندا ہا ہݨ روندا ݙیکھ تے سہہ ویندے۔ لکھ واسطے ݙینداں دلبر کوں منہ پھیر تے چپ کر ٻہہ ویندے۔ بس ایویں سیفل روز میݙا ݙینہہ منت کریندیں لہہ ویندے۔ ٻیا بند عرض ہے سئیں کہ میں آپے تاں برباد نی تھیا، میݙی سیت اڄاڑی ڳئی اے۔ اڄاں پہلی ویل ہجر کوں ای ڈھہہ کر تے ماڑی ڳئی اے۔ میݙے پیار دی فصل انگوری وچ یک لخت لتاڑی ڳئی اے۔ ہیں درد اچ سیفل ہنجھ نکتی، جیڑھی پپلیاں ساڑی ڳئی اے۔ میں کھٹڑے تے پھتکدا پیا ہم، ایݙوں ایں آ پوواں، ایݙوں ایں آ پوواں، ٻہیں کوں ہتھ چا سٹاں، چمݨ پئے ونڄاں سراݨے کوں۔ لوکیں پچھے کیا ہے؟ ہے اتھل پتھل کھٹڑے تے تھک پاسے ڳن توں آیا نیں۔ ایویں خیال اچ ایہو کجھ آکھیم پیا۔ ہے اتھل پتھل کھٹڑے تے تھک پاسے ڳن توں آیا نیں۔ میخوار تیݙے میخانے توں ٹر پیاسے ڳن توں آیا نیں۔ تیݙا ناں چا تے خیرات منگیوم ترٹ کاسے ڳن توں آیا نیں۔ ہک سیفل تانگھ ہئی موت والی ݙچ داسے ڳن توں آیا نیں۔ اور جیندے ماݨ تے ناز کریندا ہم اڄ اوہو غیر دی منگ تھی ڳئے۔ ہیں سانگوں ہوش جہان دا نئیں رہ ڳیا چیتا دنگ تھی ڳئے۔ جیکوں سڄݨ سمجھ تے حال ݙتم، اوہو نال میݙے ہتھوں ݙنگ تھی ڳئے۔ میݙا سیفل ایں مقسوم ہرے، ہر سنگتی میں توں تنگ تھی ڳئے۔ میݙا جگر کڑھائی ہجر دے وچ جھل بھاہیں سوز دیاں ٻڑکدا پئے۔ ہیں سانگوں بت وچ ساہ کائنی، ہر انگ انگ درد توں تھڑکدا پئے۔ ساہ تم تھی ڳن توݨے نکلݨ توں، اڄاں غم دا بادل کڑکدا پئے۔ توݨے سیفل کس ڳیوں آہدے پن ٻی ݙانگ مارو، اڄاں پھڑکدا پئے۔ اے محبوبا کہ تیݙے زور تے دلبر غیر میکوں کل مرک تے ماری کھنگھ ڳئے۔ غیریں دی جرات نہ ہئی، توں جو ہنیں نال ویندا پیا ہاویں میکوں کھنگھورے مریندے ڳن۔ تیݙے زور تے دلبر غیر میکوں کل مرک تے ماری کھنگھ ڳئے۔ رت چھوڑی ڳئی جݙاں سݨیم کھنگھورا کیتی ہاں اچ منگھ ڳئے۔ توں اڄ تک ولدا نہ ولیوں تیکوں سݙ سݙ تے سک سنگھ ڳئے۔ اوں ویلھے سیفل آن کھڑی جݙاں کفن گھنیجݨ لنگھ ڳئے۔ اور جیڑھیاں غیر سکیماں جوڑ ٻیٹھن اتے دستخط دلبر کیتی ڳئے۔ ہیں سانگوں پیار دی بازی میں ہر ٻیٹھاں دشمن جیتی ڳئے۔ کل غیر کھنگھورے مار لنگھین ݙکھ خون جگر دا پیتی ڳئے۔ لپ مرچاں پھٹ تے سٹ سیفل چا سوئی دھاڳا چن سیتی ڳئے۔ اور بند عرض اے کہ اوندی اکھ دا عکس جو پئے اکھ وچ وت ٻئے پاسے میݙی اکھ نئیں تھئی۔ اکھ اکھ دی تھی گرویدہ ڳئی، اکھ جھمکݨ جتنی وکھ نئیں تھئی۔ ہیں سانگوں سوز ہجر ڳل پئے، میں توں وصل وصال دی رکھ نئیں تھئی۔ کتھ کیتی سیفل لکھ دی ہم، مقسوم دے کم ہن ککھ نئیں تھئی۔ میکوں محبوب آکھیا ڳالھ سݨ کہ جݙاں کہیں دے نال میں آن لنگھاں، توں جیکر مسکیوں رس پوساں۔ ظلم تاں ݙیکھو۔ او آہدے جݙاں کہیں دے نال میں آن لنگھاں، توں جیکر مسکیوں رس پوساں۔ میݙا تھی متلاشی ڳلیاں وچ، توں جیکر لسکیوں رس پوساں۔ کہیں فرد کوں شکوہ تل جتنی، توں جیکر کھسکیوں رس پوساں۔ توݨے سیفل سوکاں ٹر ونڄنی، توں جیکر ݙسکیوں رس پوساں۔ میں جواب ݙتے، میں آکھیا اے محبوبا اگر ایں ڳالھ تے آ ڳئی تے وت سݨ۔ پیا پاݨی واہندے اکھیاں توں وڑھے رت دے نیر تاں چپ رہساں۔ کئی سڄݨ نہ ہوسے سر میݙے، توݨے وقت اخیر تاں چپ رہساں۔ بے کھوندا میت کوں نہ ملسے، توݨے کفن دی لیر تاں چپ رہساں۔ ہݨ وعدہ اے سیفل قبر اندر ٻولیاں نکیر تاں چپ رہساں۔ کل ݙیکھ رقیب دے نال صنم، کل ݙیکھ رقیب دے نال صنم کوں سڑ سڑ تے ہاں بھڄ ڳئے۔ جݙاں سامݨے مرک تے آن لنگھے پھٹ کیتی ساوے چڄ ڳئے۔ میݙے سکھ تے چین سمیٹی ڳئے، نہ رکھی پیار دی دھڄ ڳئے۔ توݨے سیفل جتنی اچے تھیوں ہتھ غیر دا اونویں پڄ ڳئے۔ اے میݙا یار ہا نا سی جیڑھا محبوب، اوہو محبوب رقیبیں نال جو ہا میݙے نالوں پھنڈ تے ڳن پئے۔ دشمن ایئں چوڑے تھے تے ڳن پئے۔ محبوب رقیبیں نال جو ہا میݙے نالوں پھنڈ تے ڳن پئے۔ متاں پھر تے ݙیکھے نظراں دشمن رکھی گھنڈ تے ڳن پئے۔ میکوں سوز فراق دے جھنڈ اچ سٹ تے سکھ دی چنڈ تے ڳن پئے۔ جئیں گل تے سیفل ناز ہمیں اوکوں دشمن ترنڈ تے ڳن پئے۔ محبوب کوں میں آکھیا ڳالھ سݨ، اے اونویں مجبوری کنوں چپ ہوں تے ہیݨے تھے ودوں۔ توں نال ہوندا تک نہ پوندی، توݨے دشمن ہک کیا اٹھ ہوندے۔ پر کنڈ جو گر ڳئیں ہݨ میݙے چوگرد رقیب دا کٹھ ہوندے۔ میݙے منہ تے رہ مسکار ویندے، توݨے جگر برہوں the but ہوندے۔ میکوں سیفل ہݨ آ سدھ پئی اے، ݙینہہ سال دا 360 ہوندے۔ پیا جڳ توں چنڳا وسدا ہم، ڳے چویا غیر دی ہوک اچ۔ جئیں ککھ بن ݙوڑا نئیں کیتا ہے اڄ کل سوک سلوک اچ۔ پیا جڳ توں چنڳا وسدا ہا، ڳے چویا غیر دی ہوک اچ۔ جئیں ککھ بن ݙوڑا نئیں کیتا ہے اڄ کل سوک سلوک اچ۔ جیندے منہ توں کردے پھل ہن سئیں، لئی سر پئے سوز دی کوک اچ۔ ونڄ ݙیکھو اڄڑیے سیفل کوں، او روندا پئے ہک چوک اچ۔ اوں بے پرواہ دی خاطر میں اتھ چھوڑی خلد بریں ڳیاں پیا۔ چوگردوں درد وڑھیندے ڳن، بھاویں منہ کر تے میں جیں ڳیاں پیا۔ اوندے ہجر دے وچ ایں ہوش اݙے، نئیں سدھ رہ ڳئی ݙیکھاں کیں ڳیاں پیا۔ تھئی ڳالھ معمولی ہے سیفل، او ایں ڳے پیا، میں ایں ڳیاں پیا۔ ظلم تاں اے ہے کہ میں اوندی ہر ڳالھ اندر اچ رکھی رہنداں، او کیا کریندے؟ ہر ڳالھ رقیب کوں ونڄ آہدے، توݨے ڈھول کوں ڳجھی ڳجھ آہداں۔ کیوں مر کھٹڑے کوں مار مکئی، نہ غیر دے پاسے لجھ آہداں۔ اتھ رونجیں گھگھیاں پئے ویندین، توں ونڄ تے ویندیں رجھ آہداں۔ ہک ڳالھ تے سیفل آڑ ڳئے ہوں، او کجھ آہدے، میں کجھ آہداں۔ محبوب کوں میں آکھیا میݙا کفن دفن نہ کریں، کیوں کہ میں محشر کوں کیا پاند ݙیساں، میݙے ڳل اچ نہ ججمان سٹیں۔ تیݙا کفن دفن بݨ قرض ویسے، نہ اتنی کر احسان سٹیں۔ مسیں دردیں توں جند چھٹ ویسے، نہ میت دے وچ وت جان سٹیں۔ جتھ سݨیں سیفل مردا پئے، توں گھیل تے در تے آن سٹیں۔ اور میکوں پتھر مار تے پچھدے چن، کیوں خون پیا واہندے، کئیں مارے؟ مچلا تاں ݙیکھو، مریندا ہی آپ ہے، ولا پچھݨ آ کھڑدے میں کنوں۔ کہ میکوں پتھر مار تے چن پچھدے، کیوں خون پیا واہندی، کئیں مارے؟ ݙوہیں ہتھ اݙ تے میں آکھ چھوڑینداں، جند جیوے شالا جئیں مارے۔ آ موت ویندی ہے، کیں آکھاں وے من مچلا، میکوں تئیں مارے۔ میں آہداں سیفل کہیں نئیں ماریا، آپݨے آپ کوں میں مارے۔ جݙاں سڄݨ نکھڑدن، سڄݨ روندن، کئی سڄݨ جو نئیں میکوں کئیں رووݨے۔ میکوں سکھݨا کہیں نئیں آکھیا چا، تیکوں بعد مرݨ دے میں رووݨے۔ تیکوں بے پرواہ نئیں آہدا، اونویں سودھے پئی میکوں جئیں رووݨے۔ جیڑھا کھلݨی سیفل تے کھل گھن، جیویں میں رونداں اونویں تئیں رووݨے۔ محبوب کوں میں آکھے، ڳالھ سݨ، کیا ہتھ ہوسی پیا ظلم کریندی، میں مسکین ایں ٻگھ تے۔ میں بھلا کہیں کوں کجھ آکھݨ آلا ہاں بھلا۔ کیا ہتھ ہوسی پیا ظلم کریندی، میں مسکین ایں ٻگھ تے۔ ہاں کتھ جوڳا چپ کر ٻہساں، ہنجھوں رخسار توں اگھ تے۔ مہتاب جہان وی لاٹ سٹی، میݙے صحن اندھارے گھگھ تے۔ نت سیفل ماݨ کریندی، ٻئے رخسار دے قاتل چگھ تے۔ سئیں محبوب جݙاں آ لنگھدا ہے، گھن باڈی گارڈ دیاں ٹولیاں لڳدین گولیاں۔ محبوب جݙاں آ لنگھدا ہے، گھن باڈی گارڈ دیاں ٹولیاں لڳدین گولیاں۔ ایویں ہتھ افسوس ملینداں ٻئے توݨے جوش مریندے چھولیاں لڳدین گولیاں۔ او میکوں چلھوں نئیں خیرات ملی، پئے غیر بھریندن جھولیاں لڳدین گولیاں۔ میں سیفل رو تے گھر ٻہہ تیاں، منہ منہ دیاں سݨدیاں ٻولیاں لڳدین گولیاں۔ اور ٻیا بند ہے سئیں کہ چن آکھے ہجر دا بدلہ بݨ، میݙے سر تے کڑکیوں رس پوساں۔ توݨے نال رقیبیں آن لنگھاں، توں جے کر تھڑکیوں رس پوساں۔ میݙی نفرت توں ونڄ دار اتے، توں جے کر لڑکیوں رس پوساں۔ جݙاں سیفل تیکوں قتل کراں، توں جے کر پھڑکیوں رس پوساں۔ ظلم تاں ݙیکھو، اے کوئی تھوڑا ظلم تاں نئیں سئیں۔ کہ سݨ آمد حسن دے مخزن دی، میں ہک دے نال ہک تھی ٻہنداں۔ اوندے قرب وصال دی خاطر میں جام الستی پی ٻہنداں۔ جیڑھے فرقت دے ہن زخم لڳے، ݙے تروپے وصل دے سی ٻہنداں۔ میݙا سیفل کفن گھنی ڄمدے، او آہدے جی، میں جی ٻہنداں۔ کیونکہ جݙاں سڄݨ نکھڑدن کہیں دے، جݙاں سڄݨ کہیں دے نکھڑ ویندن، پئے ویندن ہاں اچ ارے۔ ملبوس ݙکھیں وچ ݙیکھ کرئیں، بھڄ ویندن سنگتی پرے۔ سچ آہدن لوک جو ݙکھ ویلے، پرکھیندن کھوٹے کھرے۔ بس سیفل سو دی ہکا ڳالھ اے، شالا سیت نہ ہرے۔ محبوب کوں میں آکھیا ڳالھ سݨ، اے جیویں مرضی آوی آپ چا کر، میݙے اتے کیا سٹیندی؟ توں تھیوں تاں مرضی دا مالک۔ جیویں مرضی آوی آپ چا کر، توں میݙے ہتھیں ونڈ نہ ݙے۔ میں راضی ہاں توݨے زخمیں تے، توں تھیوݨ ڈھول کھرنڈ نہ ݙے۔ ودا آپ اڄاڑ تسلے دا، پر غیر دی ڈھول اڑنڈ نہ ݙے۔ توں سیفل جے کر ویندا ہیں، ونڄ پچھلیں پیریں کنڈ نہ ݙے۔ اور تیں کنڈ کیتی میں مر ویساں، پچھے باز اݙا تے روسیں۔ ہر ٻاݨ توں سودا ٻاہر ہوسی، میکوں کفن پوا تے روسیں۔ توں ݙیکھ ہجوم جنازے تے، میݙی میت کوں چا تے روسیں۔ ہر کاندھی سیفل ول اوسے، ٻیٹھا ویݨ ولا تے روسیں۔ کوئی پچھسی نہ توں کیوں روندیں، ہتھ لوگ ویار کریسن۔ پچھے ہتھ افسوس ملیسیں ٻئے، جݙاں سنگتی خار کریسن۔ پیا کلہا روسیں چنڈ ڳوٹھ اچ، یار اینجھا پیار کریسن۔ اوں ویلھے سیفل یاد اوساں، جݙاں دشمن وار کریسن۔ نہ جی لڳسی آبادی تے، چس اوسی قبرستان دے وچ۔ محبوب کوں میں آکھے، نہ جی لڳسی آبادی تے، چس اوسی قبرستان دے وچ۔ جیڑھے منہ توں پھل اڄ کردے ہن، راہسی نہ تاثیر زبان دے وچ۔ تیݙے اکھیاں توں نہ ہنج سکسے، ہک میݙے چن ارمان دے وچ۔ توں سیفل لوچسیں نفعے کوں، پر راہسیں نت نقصان دے وچ۔ میکوں وصل وصال جو نئیں راہ۔